الحمد لله رب العالمين، وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين۔ اما بعد، واجہ جست کہ یک عالمی گوشی کہ نماز ہر کس نوانی، آئی قربانی روا نہ بیت اور قربانی مکن، آئی قربانی ثواب نہ رسی، قبول نہ بی، قربانی صحیح نہ۔ بے شک نماز دین ءِ اہم تریں رکن چہ کلمہ لا الہ الا اللہ چہ رند۔ اور اللہ تعالی نماز پیسری امتانی سرا ہم فرض کتا و حکم داتا۔ ہنچو قرآن مجید ءَ بازیں پیغمبرانی نام ذکر انت و پدا آہانی اے چیزوں ذکر انت کہ شما نماز ءِ حکما بدیے اور نماز بوانیت، رکوع بکنے، سجدہ بکنے۔ نماز قیامت ءِ روچ اللہ نبی فرمان ہر کسے حفاظت کو، آئی واسطہ نجات بی، اور ہر کسے شی حفاظت نہ کو، آئی واسطہ نجات نہ بی، نہ نور بیت اور نہ آئی واسطہ برہانی بیت۔ آ گوں قارون و فرعون و ہمے مردمانی گوما آئی حشر بی۔ اللہ جل جلالہ فرمائنی کہ جہنمی جہنم ءَ رواں، گڑا آہاں گوشگ بیت کہ شما چیا دوزہ ءَ ئے؟ آ یک علتے ہمے ذکر کنا، اولی علت کہ لم نک من المصلین، ما نماز نہ ونتا، نماز نہ ونتا۔ اور پدا دیما آ دگہ علتاں بیان کناں۔ تو نماز نہ وانگ یک، چہ زنا، چہ قتل، چہ اے دگہ گناہاں درست مستریں گناہ کبیرہ، ہنچے بلاہیں گناہ ہے۔ چہ مست مومن آئی کہ ایمان ہے اللہ سرا و رسول سرا، اللہ بترسی اور آخرت سرا اللہ بترسی کہ اولی جست اللہ تعالی دیما اوشتی مردم آ نماز ہے۔ چون واسطہ ای دلیل بعضی علماء ہمیں دلیل زرتا کہ آ کہ نماز نوانیت، آ کافرے۔ نماز نوانوک دو قسم ہیں۔ یک قسم ہما ہیں کہ آ نماز نوانیت، بلے آئی فرض ہوں نہ منیت۔ آ گوشی فرض نہیں۔ ہنچو کہ مئے بازیں، مئے قوم بلوچ تہا بازیں آ گوشن کہ نماز فرض نہیں، نماز کنے شر یا ذکر کنے شر، یا نماز جند نہ لوٹی ذکر بکنے۔ تو آ کہ نماز نہ منیت، یعنی آ گوشی کہ نماز نیستیں یا نماز فرض نہیں، یا کہ نماز پنچ وقت فرض نہیں، تو آ کافرے، مرتدے، آئی قربانی نہ، آئی ہچ عمل قبول نہ بی، آئی ہچ عمل قبول نہ بی، آئی صدقہ و خیرات قبول نہ بی۔ درست ہنچو فضول روگا ہیں۔ آئی حج قبول نہ بیت، آئی روچہ قبول نہ بی، آئی ہچ نیکی اللہ پاک کرا قبول نہ بیت، تا وقتی کہ آ توبہ نہ کن، اے عقیدہ اور اے ایمان ءَ۔ دگہ یکے استیں کہ آ نگوشی کہ نماز جاگہ ذکر ہیں، بلے آ گوشی نماز جند و فرض نہیں، آئی اے گپ سرا یقین و باور نہ کن، یقین و باور نہ کن کہ آ گوشی نماز فرض نہیں، وانا شر نوانے شر پرواہ نیستے، یا کہ اصلا نوانتی، موانے، آ گوشی فرض نہیں، تو اے ہوں کافرے، مرتدے، اشی ہوں ہچ عمل قبول نہ بیت۔ پرچی؟ پرچی کہ آ قرآن ءِ صریحیں، صافیں آیات، نبی صلی اللہ علیہ وسلم ءِ احادیثانی انکار کنگیں، نہ منگیں، باور نہ کنگیں، تصدیق نہ کنگیں، یقین نہ کنگیں۔ یکے زباناں چوشی اور یکے زباناں نہ گوشی، بلے دلا ہوں چوشیت۔ زباناں یک اظہار نہ کہ کس دیما کہ نماز فرض نہیں، بلے دلا آیا دل صدق باور نہیں کہ نماز فرض ہے۔ اے ہوں کافر ہے، اے ہوں مرتد ہے، اے ہوں، اللہ تعالی اے کفار کافر عمل قبول نہ، فجعلناهم هباء منثورا۔ کافر عمل قبول نہ بی تا وقتی کہ ایمان نیاری۔ تو اے وڑے مردم کہ آ دلا اے ڈولائیں، آئی ہچ عبادت قبول نہ بی، ہچ نیکی قبول نہ بی، اور قیامت روچا آ جنت آئی سر حرام ہے اور آ دوزہ روتے، اصلا در نہیں۔ پرچی کہ آ اللہ ہے اور اللہ رسول ہے اور شریعت ہے صافیں، ظاہریں، اجماعی حکم نہ منگیں، باور نہ کنگیں، یقین نہ کنگیں، یا کہ آئی دروگ بند کنگائیں، اے وڑیں عمل ہچ قبول نہ بی، نہ قربانی، نہ صدقہ، نہ خیرات، اور نہ کہ اے دگہ نیکی ہچ قبول نہ بی، تا وقتی کہ توبہ و استغفار نہ کن اور یقین و باور نہ کن، مسلمان نہ بی۔ دگہ یک بے نماز استیں کہ آ نماز دلا چہ یقین ہیں کہ نماز فرض ہیں، پنچ وقت اللہ فرض کتا، بلے کاہلی و سستی کا نوانتی۔ جمہور علماء کرا آ مسلمان ہے، بلے فاسق و فاجر، سکیں گناہگار ہے۔ ما چو گوشت کہ نماز نوانگ گناہ چہ زناہ گنتریں، چہ شراب خوری گنتریں، چم واسطہ توبہ و استغفار لوٹی اور اللہ نیمگا رجوع لوٹی اے چیزا چہ۔ تو اے جمہور علماء کرا اے وڑیں بے نمازی کہ آ نماز اقرار کا، اے فرضیت منی، بلے سستیں و کاہلی کا، آ مسلمانی بلے یعنی سکیں گناہگارے۔ مسلمانی معنی اے نہیں کہ آ بس آئی ایمان کامل مسلمانی و خلاص، آئی جست پرس نہ بی، سک گناہگارے۔ اولی جست بی اور چہ زانی و فاحشہ چہ ہنگ گنتریں گناہے، چہ شراب خوری ہنگ گنتریں گناہے۔ اس سر واجب ہے توبہ استغفار بکن۔ اگر اے وڑیں مردم قربانی کو، جمہور علماء کرا اے قربانی صحیح ہے، قبول بیگ نہ بیگ اے عملانی اے اللہ گورا ہیں۔ ممکن ہے ہنچیں نمازی ہوں ہستیں کہ آئی عمل قبول نہ با، پرچی کہ پہ نام کنت۔ بلے مئے حکم ظاہری حکم ہے۔ حکم ہمشیں کہ آئی نے قربانی کشگ صحیح ہے۔ بلے آ کہ نماز جندہ فرضیت نہ منیت و اے چیز اقرار و باور نہ کن، آئی دست کوش حرام ہے۔ آ مرتد ہے، کافر ہے۔ آئی گوما نکاح ہم جائز نہیں۔ اسلام دین درستیں رکنان چون۔ واللہ اعلم۔ صلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ اجمعین۔